السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کرتے ہیں دوستو آپ سب خیر و عافیت سے ہوں گے۔ دوستو آج کی اس ویڈیو میں ہم بات کریں گے ایک وظیفے کے بارے میں، ایک عمل کے بارے میں، یعنی آج کی ویڈیو میں ہم آپ کو ایک ایسا عمل، ایسا وظیفہ بتانے والے ہیں، یعنی سنانے والے ہیں، جس کو صرف سننا ہے آپ کو۔ سننے کے بعد انشاءاللہ عز و جل آپ کو دلی سکون ملے گا، آپ کو راحت و آرام ملے گا اور آپ کی تمام پریشانیاں دور ہوں گی۔ دوستو اگر آپ جادو جنات سے پریشان حال ہیں اور بیماریوں میں گھرے ہوئے ہیں، گھر میں کوئی نہ کوئی بیمار رہتا ہے، گھر میں ہر وقت لڑائی جھگڑے ہوتے رہتے ہیں، ایک دوسرے سے گھر میں نہیں بنتی ہے، وہ دوستو آپ کے رشتوں میں بندشیں ہیں، یا پھر آپ کے کاروبار میں بندشیں ہیں اور آپ ڈپریشن کے شکار ہیں، آپ ہر وقت ٹینشن میں رہتے ہیں، تو دوستو آپ بالکل بھی فکر نہ کریں۔ آج کی اس ویڈیو میں ہم آپ کو انشاءاللہ عز و جل ایسا عمل سنائیں گے، آپ کو یعنی وظیفہ سنائیں گے کہ انشاءاللہ عز و جل اس کے ذریعے سے آپ کی تمام پریشانیاں دور ہوں گی۔ لیکن دوستو آپ کو یہ عمل اکیلے میں یا کسی کونے میں موبائل رکھ دینا ہے اور سنتے رہنا ہے، اور دوستو اپنے گھر میں اس کو بجانا ہے۔ انشاءاللہ عز و جل اس کی برکت سے آپ کی تمام پریشانیاں دور ہوں گی۔ دوستو اگر آپ اس ویڈیو پہ آ گئے ہیں تو ویڈیو اسکپ نہ کریں، لاسٹ تک اس ویڈیو کو دیکھتے رہیں۔ تو دوستو آئیے شروع کرتے ہیں بنا کسی دیری کے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ والسماء بنيناها بأيد وإنا لموسعون، والأرض فرشناها فنعم الماهدون، ومن كل شيء خلقنا زوجين لعلكم تذكرون، ففروا إلى الله إني لكم منه نذير مبين، ولا تجعلوا مع الله إلها آخر إني لكم منه نذير مبين، كذلك ما أتى الذين من قبلهم من رسول إلا قالوا ساحر أو مجنون أتواصوا به بل هم قوم طاغون، فتول عنهم فما أنت بملوم، وذكر فإن الذكرى تنفع المؤمنين، وما خلقت الجن والإنس إلا ليعبدون، ما أريد منهم من رزق وما أريد أن يطعمون، إن الله هو الرزاق ذو القوة المتين، فإن للذين ظلموا ذنوبا مثل ذنوب أصحابهم فلا يستعجلون، فويل للذين كفروا من يومهم الذي يوعدون۔ آئیے دوستو اب آگے سورہ یاسین اور دیگر صورتیں سنتے ہیں انشاءاللہ عز و جل۔ بسم اللہ الرحمن الرحیم۔
ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون
ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام
قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العظيم. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو
الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم. صلاة وسلاما عليك يا رسول الله. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. رب ارحمهما كما ربياني صغيرا. या अल्लाह, या रहमान, या रहीम, या करीम, जो कुछ भी पढ़ा गया और हमारे व्यूअर्स ने जो अमल सुना, मेरे परवरदिगार इस अमल के सुनने की बरकत से
اس سورہ کے سننے کی برکت سے، اس وظیفے کی سننے کی برکت سے یا اللہ ان کی تمام پریشانیوں کو دور فرما۔ جتنے بھی ہمارے ویورز ہیں، ہمارے دیکھنے والے ہیں، ہمارے چاہنے والے ہیں، یا اللہ ان کی تمام پریشانی بیماریوں کو دور فرما۔ یا اللہ جو کچھ ہم نے پڑھا ہے اس کو اپنی بارگاہ میں قبول فرما۔ اس سب کا ثواب سب سے پہلے ہمارے پیارے آقا حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کی بارگاہ میں پیش کرتے ہیں، مولا قبول فرما۔ پیارے نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کے وسیلے سے تمام انبیاء اکرام، تمام صحابہ اکرام، اہل بیت، تابعین، تبع تابعین، ازواج مطہرات کی بارگاہ میں پیش کرتے ہیں، مولا قبول فرما۔ حضرت الشیخ عبد القادر جیلانی غوث اعظم دستگیر بڑے پیر صاحب کی بارگاہ میں پیش کرتے ہیں، مولا قبول فرما۔ یا اللہ اس سب کا سبب حضرت خواجہ عثمان ہارونی، حضرت خواجہ غریب نواز رحمت اللہ تعالی علیہم اجمعین کی بارگاہ میں پیش کرتے ہیں، مولا قبول فرما۔ یا اللہ اس سب کا سبب جتنے بھی سلاسل کے بزرگان دین آئے ہیں، اولیاء کرام آئے ہیں، تمام کی بارگاہ میں پیش کرتے ہیں، مولا قبول فرما۔ بالخصوص ہمارے پیر و مرشد حضرت اختر رضا خان حدود تاج الشریعہ رحمت اللہ تعالی علیہ کی بارگاہ میں پیش کرتے ہیں، مولا قبول فرما۔ یا اللہ میرے پروردگار المؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات کی ارواح کو اس کا ثواب نظر کرتے ہیں، مولا قبول فرما۔ اور جتنے بھی ہمارے ویورز ہیں، ہماری ویڈیو دیکھنے والے ہیں، ان ویڈیو دیکھنے والے جتنے بھی ویورز ہیں میرے پروردگار، ان کے گھر سے جو بھی مومن مومنات آخرت کو کوچ کر گئے ہوں، ان کے ارواح کو اس کا ثواب نظر کرتے ہیں، مولا قبول فرما۔ ان کے گناہ کبائر صغائر کو معاف فرما۔ یا اللہ یا رحمان یا رحیم یا کریم، ہم نے جو یہ عمل یا وظیفہ پڑھا ہے، یا اللہ جو ہمارے ویورز نے یہ وظیفہ یہ عمل سنا ہے، پروردگار اس کی برکت سے تمام ہی ہمارے چاہنے والے، تمام ہی ہماری ویڈیوز کو دیکھنے والوں کے یا اللہ تمام پریشانیوں کو دور فرما۔ یا اللہ جو قرض دار ہیں ان کے قرضوں کو ختم کر دے، ان کو قرضے سے نجات عطا فرما۔ اور یا اللہ میرے پروردگار جو پریشان حال ہیں ان کی پریشانیوں کو دور فرما، جو بیمار ہیں ان کو شفائے کلی عطا فرما۔ یا اللہ جو پریشان حال ہیں ان کی پریشانیوں کو دور فرما، جو غریب ہیں ان کی غربت کو دور فرما۔ یا اللہ جو بے سہارا ہیں ان کو سہارا عطا فرما۔ یا اللہ جو بے روزگار ہیں ان کو غیب سے روزی عطا فرما۔ یا اللہ ان کی مدد فرما۔ یا اللہ ان کے گھر پر رحمت و انبار کی بارشیں نازل فرما۔ یا اللہ ہمارے تمام ہی دیکھنے والوں کو، ہماری تمام ہی ویورز کو پکا سچا نمازی بنا، اسلامی زندگی عطا فرما۔ اور یا اللہ ان کے جائز کاموں میں خوب برکتیں عطا فرما، ان کے کاروبار میں ترقی عطا فرما۔ اور یا اللہ جو بھی ہمارے اسلامی بھائی جوب لیس ہیں، جوب پر نہیں ہیں، ان کو اچھی جوب عطا فرما، جائز کاروبار عطا فرما۔ یا اللہ جو ہمارے بھائی بہن رشتوں سے بیٹھے ہوئے ہیں، یا اللہ ان کے لیے نیک رشتے عطا فرما، ان کے رشتے عطا فرما۔ یا اللہ تمام مسلمانوں کی تمام پریشانی بیماریوں کو دور فرما۔ اور یا اللہ ہم سب کو اسلامی زندگی عطا فرما، ایمانی موت عطا فرما، گناہوں کی ذلیل بیماری سے بچنے کی توفیق عطا فرما۔ یا اللہ جہاں جہاں پریشان حال ہیں، جتنے بھی مسلمان پریشان حال ہیں، جتنے بھی ہمارے بھائی مسلمان پریشان حال ہیں، ان کی پریشانی بیماریوں کو دور فرما، ان کی تنگ دستی کو دور فرما، ان کی غیب سے مدد فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ اللہم آمین بحق لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ امید کرتے ہیں دوستو آپ نے یہ ویڈیو پوری دیکھی ہوگی، تو دوستو آپ نے اس عمل کو سنا اور دعا میں شامل بھی رہے۔ دوستو آپ کمنٹ باکس میں آمین ضرور لکھیں تاکہ ہمیں پتہ چل جائے کہ آپ نے اس عمل کو پورا سنا اور آپ نے آمین بھی کہا، اور آپ کی آمین کو اور ہماری دعا کو اللہ تعالیٰ اپنی بارگاہ میں قبول فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔